دوستا، عزیزا و همراهای خوب ما، سلام، وقت همه شما عزیزا بخیر. آرزو می‌کنم حال دلتان خوب و خوش باشه عزیزا. دیگه می‌بینین که سحر خانومم شکر خدا سر حال است و زحمت می‌کشه. سحر جان، یک سلام کنی بلدی دوستان. بیننده عزیز سلام، وقتتان بخیر. خوش آمدید در یک از ویدیوهای جدید از ما و مهدی. دیگه عزیزای دل، اینطور که می‌بینین می‌خوایم آرد خمیر کنم. دیگه مهدی میگه من گلانی خیلی خوش دارم. مهدی میگه خی بیا تو آرد چل بیره، شما بلد میمیره دیگه، شما ممنون. بله دیگه دوستای عزیز، سحر خانم امشو یک هوسی بولانی کده. دیگه من رفتم سبزی گرفتم عزیزا. البته دو رقم سبزی گرفتیم، هم بولانی جور مونم بلده سحر جان، هم سبزی. دیگه اینمی آرد خمیر کدون چی بلد نبودم دوستا، سحر جان را گفتم زحمت ازیر تو بکش دیگه، بولانی سر از ما جوابی. دیگه امشو خوشبختانه بلده سحر خانم، بلده جگرگوشه خو هوسانه پختنم. شما قد از مو باشین عزیزا، دیگه مهدی چیز کار نه. بله دیگه عزیزا، قد از مو باشین که آشپزی از ما چه رقم موشه، ده کجا می‌رسه. دوستای عزیز، مهدی سبزی رفته، خیلی میگه من امروز گشتم، اصلا سبزی خوب میگه نبود، اینمی پیدا شده دیگه میره آوردم، هیچ خوب نیه نشد. خوب نیه ولی خوبه دیگه دوستا، یک گزاره گوسته. آره دیگه، اینتر زیادتر نار ده. سبزی اینجا که استه دوستا، مثل افغانستان الی دمی در هر دکان نیه، نه؟ دمی در، دم در خود از مو میه. چقدر خوبه. خانه آدم دم در خانه میه، صدا نه. آره، اوش که میه صدا نه، امروز نمدد، نه؟ نه، میگیم در افغانستان میه اونتر. خیلی زیاده. اینجا دیگه یک دو جای، سه جای مشخص داره دوستا، و نمونجی بعض موقع موری بسته یه، بعض موقع موری تمام کده. یک وقتایی موری می‌بینی که سبزی داره، سبزی خراب. دیروزم دوستا مو رفته یک قصد گشتیم، از یک طرف گرمی بود نه، از یک طرف خسته شدیم، نبود دیگه، بسته بود. اما این دفعه امروز مهدی رفته دیگه، امروز پیدا شده اینمی. بله دیگه، امشب یک هوسانه خیلی خوشمزه بلده سحر جان پختنم دوستا. شما هم تا آخر را بیننده باشین، سعی کنین و نظر بدین که چی رقم است کار کمال از ما به این کار. دوستا، مشکل کار کمال است به این کار. نه، یک برنامه بولانی پختن بود که چی بود گرفتیم. آره. او آخرایش دوستا بیخی قاطی پاتی شد. دیگه آرد چم خراب بود. اون دفعه چندان آشپزی کامل نشد. دیگه این دفعه دوستا نهایتی تلاش خور مونم که یک بولانی خیلی خوشمزه بایه بخیر. اینه چقدر نار کده دوستا، قد نار مارش میده کیلویی تقریبا 70-80 هزار سودان. نار دیگه کلون بیخی چی دوستا میش قمه. همه‌ش ناره دوستا، ببینید دیگه. ایران وضعیت خرابه. ده کجا رسینده مهدی؟ دیگه تمامه. ویدیو می‌گیری؟ آه. برای دوستا نشان میدی، سعی بگی چی رقم سبزی پیدا کرد. بهترینه دیگه. خوبه می‌تقم؟ آره بابا. قوی نه ما. بله دیگه دوستا، ما دیگه چمرسیم خیلی زیاده نه ده کار. از هیچ کار پس منده نیمه. از هیچ کار. دیگه ایره بخیر خیله کنم خب. یک چیزی جور کنم بزیتون شو که نخواد از دست مادر هم نخورده باشید. خب بابا. دست درد نکنه خیلی. خواهش، نوش جان. باش دیگه پخته شده. بگیم، ها؟ آره. فعلا که خوبه دوستا، کار به خوبی پیش موره که به شرطی که سحر مر چیم نه. نه. یعنی گیس میس خو نزنم. چطور؟ آره دیگه. دوستا اینه دیگه، ما رسیدم به این مرحله قاطی کدون چی، یعنی هم کچالو سیب زمینی چیه دیگه. سحر جان هم همینجا حضور داره دوستا. آرد زوله مونه، ما زوله کدون چی بلد نبودم. زیره بخیر آماده کنیم. نوش جان کنیم دیگه. این نظرم باید قدری دیس کنیم. نه دیگه، باشه، این پسته شده. دوستای عزیز، شروع کدیم دیگه بخیر. امی اولین چیه دیگه، شما دعا کن که سرفراز این مرحله را، امی بولانی رو پخته بیتونم دیگه دوستا. این اینجا سبزی هم هسته. سبزی چیز خیلی جیگر، پالک نه؟ پالک دیگه. اینجی دوستا اسفناج موگه دیگه. ما اینمی یک دانه را تقریبا یک 10 دقیقه طول کشید تا آماده کدم دیگه. سحر جان گفته که نه، ایت رقم ما تا صبح را شیشته نمی‌تونم که تو اینقدر دیر طول بکشه دیگه. خود سحر جان هم ده اینم اینجی درو. زحمت می‌کشه. به به، به به دوستای عزیز، واقعا این دفعه‌ش که خیلی خوب شنده. آقای آشپزم از حال منده، از ما بتره. مویای زرد دوستا، مویای تو متی پر از آرد شده. اینی بینید. آره دوستا، دیگه خیره دیگه. چی باشه دوستا بوگه که لاین ما آشپز هستن، نه؟ آه دیگه. چطور قجله دوستا نشان بدی، بگی دوستا چطور چی پخته کدم. نه، واقعا این دفعه خیلی خوب شمده، هم مزهش خوب شیه، هم آشپزی از ما دیگه حرف نداره، خب؟ شکلش خوب شیه. سرنا دفعه چر که ما داخل آشپزیت بودم یکم خراب شد. سرنا دفعه چون سحر جان خیلی مشوره های چیز می‌داد دوستا، ما را گیج کرد، آشپزیم خراب شد. این دفعه که خودیم آشپزی کدم. ای نامرد، یعنی واقعا ما را بد کردی اینجا دیگه. نه دوستا، ایشم سحر جان خیلی زیاد کمک کرد. دوستا ما سر نه دفعه تقصیر از ما و تو نبود، از آشپزا نبود، خب؟ سر نه دفعه مو آرد را که گرفته بودیم، خب؟ آرد دوستا خیلی خلاف بود، بال مکدی و مونجی مومند جای خو. دوستا، سر نه دفعه رفتیم خمیر از این نانوایی گرفتیم، دیگه آرد نداشتیم هیچ. اونمو خمیر را آوردیم، او رو که بال می‌کردیم، دیگه همون نصف از او در زمین مومند، یک نصف بال می‌شد. دیگه این دفعه سحر جان گفته که باید آرد از این بگیریم، خانه خمیر کنیم که بهتر میه. دیگه آرد ما گرفتم دوستا، سحر جان هم اینجا خمیر کرد. دیگه این دفعه واقعا خیلی قشنگ آمده. دیگه جای شما عزیزام خالی، امشب در خدمت سحر جان هستم. البته نه امشب خو جیگر، امی هر وقت هوس کدی خو، هر چیز که هوس کدی. خو. فرق ننه دیگه در چی حالت باشه، فقط ما رو بگی دیگه جواب سر. قربان تو عزیزم. آشپزیم خوبه خو. یعنی هر رقم چیز گفته خاتونا که سوی دل تو برنم. خو، خو. دست درد نکنه، مرسی که هستی. دیگه دوستا جایتان خالی. جای دوستا هم خالی دیگه. سفره غریبانه از ما و مهدی. سفره غریبانه از ما و سحر جان. دیگه دوستا در خدمت شما، هر موقع که دل شم آشک خواستک، بولانی خواستک، دیگه چیز خیلی؟ دیگه آشم دوستا، اون آشم همسایه از، یک خوب همسایه دریم. دست درد نکنه. مثل مادر الدی استه بلدم، آشم پختک داره یک ده. پختک داره روان کده. دیگه ما و سحر جانم یک چند دانه بولانی روان کدی بلدیشی. دیگه همسایه داری از مو خیلی خوبه واقعا. آره دیگه. دیگه خدا رو شکر ما و سحر جان در جایی که رفتیم همسایه خوب داشتیم. تیر از یک جایی که او هم دیگه خوب نیه گفتن. دیگه ایج نمی‌خوایم. آره دیگه، کلا همسایه خوب داشتیم. دیگه ناگفته نمنه دوستا، از این یادم رفته که گفتم اینمی سفره غریبانه از ما و سحر جان در خدمت شما است. هر موقعی که هوسانه کدین، غذاهای محلی هزارگی کدین. آره. دیگه شماره خو هم دمی ویدیو، شماره واتساپ رو میلم دوستا در دیسکریپشن. دیگه کافیه که فقط لب تر کنین، دیگه جواب خدمتی. سرآشپز مهدی. دیگه. دیگه اینمی هم سرد نشنه دوستا. امشب یک هوسانه بلده سحر جان پخته کدم، جور کدم. امروز هم خدا رو شکر سحر جان حال شی بهتره. دیگه. اینمی ر بخوریم که سرد نشنه. دیگه دوستتان داریم، تا ویدیوهای بعدی را منتظر ما و سحر جان باشین. خدا یار و نگهدارتان. خداحافظ.